سلام سلام تخطاتلتي مدب أديس جيكيتيوب كمي كأنيخوم كمي اللخوم سيابير مسكن دحاني لومي استفلي من قدي كنقرأكم زد لغو نقرأ لني لومي من البات سميعكم تخونو بزور حمالتيو جون عسر تخلت جميرو زجمر حدش ناي أوروبا ناي أزول فرفارن وكان ناي أسايلم أبليكيشن بروسيس حدش سخونا أسرارها كزرقحيو كجمري مالتيو كلاتكم ناب جرمن تمتسو سبات بفلاي كاب جون عسر تغلت جميركم تمتسو سبات نعاكم يزملكت بليس مساي كونو أصبكم تخطاتلوني زحدش زخونه حدش زخونه حقيقو اتا اكايدا كمي يو انتاي زخون كمي جيروم يوم إدوم كهبو زقبهم زبل عصبيغة كبرها الكومي أوكي لوبي كنقربكم زدالخو بزعبا جياس ريفورميو جياس ريفورم مالت اتن إسران شديسان إسران شوعتن زخونا ناي أوروبا عدتات بحنساب كوينوم زوجو حقيقيو تيخا تكباراو زخون كم زنقركم جون عسى تخلته جميرو أكلن عدتات مالتيو يجمر أزي أتبكم بليز أتبكم كسمعوني بفلاي كاب جون عسى تخلته جميركم ناب أوروبا تمتو بزي قدس بحقاوي ببلين كخوني خليو بزي حقاوي ببحر ديو ببوردر ديو بزي قدس ناب جرمن ويكان ناب أوروبا بتن إيو ناي أوروبا حبرت زلو عدتات تمتو سهبات بجاخم زي فيديو عصبكم سمعوها مخنياتو خمت نايك أدم أيك خوننيو لومي ناب جرمن ناب طاليان ويكان ناب أوروبا لوما آتيو إيدو زهب كمت نايك أدميو زبلو زريئو إيدو خهب يخليو سأقام يبلونيو كاب عسر تخلت جميراغن لوم سلستيو دحرت شعت معلتي حدش أسرار حي زرقحالو بليس أتصبكم سمعوني حدا رايب لكم اللخو زي كون نجر كيتقبرو إتا أكايدا إذ نقرأكم حجي جياس ريفورم حدش أسرارها أوروبا ناي عقبا حتتي يملكت أوكي بتعمل صبوغ أديسيه بعقبا ناي عقبا مخاري بجرمن سرح زي تفلتو نخاء بليز سبسكرايب قبرو مخناتو عب يوتيوب أديس جيكيتيوب لعلى خلتها مئتز خون فيديو تاع تساريحهم ألو بقوانقا أمحارينيا نإيثيوبياويان بقوانقا تغرينيا خا نإيرتراويان تساريحهم ألو بليز سبسكرايب كبرو بزوح حابريتا اخترخبو تخليهم انقع دحان متاخم ناب أديس يوتيوب سدرابيت thank you so much اوكي حجي كنقرأكم انتا ايو جياس ريفورم مالت اوكي جياس ناي أوروبا حدش عقبة حاتة تزملكت حقيو بقى اتعلامو انتايو اتعلاما بزي حقي ناب جرمن ناب أوروبا زمتو سدتنياتات بزيحوم بزي مخنيات نقنسو حاسيبوم كقنسونا حاسيبوم مالتيو سوئلو زمت سب كأتو يبلون يو مالتيو اوكي كالغا illegal زخونو نحوارو نخيمتو ناب أوروبا خمتو يبلو من يلوم سلازة حسبو اوكي بتعمل ريستريكتيف زخونة أزيوم زتال وو تكباراو كقبرو زداليو نتبتات خلتنا قرالو اتن مأتوتات ناب أوروبا مأتوي حدا بمريت كخوني خيليو أب بوردر مالتيو كالي بنفاريت كخوني خيليو أب ايربورت
أب كلن عدتات أوروبا أب إيربورت زخونيو كالخاء زي qualified زخونة مخنيات زي بلو سب ويكاني سوق إلو زي حقاوي سوق إلو قال مخنيات فتيرو نخاعتو زدالي خاء هتوت زخونة نابتز متقو عد مملاس يوم زداليو حدا قال أيكا قال شم كمان أوت يعملوا له سيكونديا ميغراسيون يبال سيكونديا ميغراسيون انتهي مالتيو قال أي مسداد مال قال أي سالساي رابعاي حموشاي جزي مسداد حج بزح جزي إثيوبيان إرتراويان عزبكم سمعون تجرين يسمعون ن أمحاريان سمعون بمحاريان صرح لكم يدحن أي تأجمي يبلون طليان ناب طليان يمت حدا سب اب طليان عقباي حتت دحرؤو اب طليان اي سلطون دحرؤو ناب جرمن كا خيدو حتت جرمن كا اي سلطون ناب يوكي ناب كمز حالولو زباله ناي عقبا كونتات انتاي لوموس سيكونديا ميغراسيون كندي غزي خسدت كالا اي مسدت مالتي بقى ازي نحوارو خطرفو يحاسبو لو نحوارو طليان بطليان زمت أسب عب طليان كمتصي خليو كم قال يروح حلف خلي جن عب بوردر كتحازيو أزي نزيهم كم زعينة سبات استرارة مقطعات خمان السرات كمان كمتصي مالتي سلازي بيت ما أسرتون متاو كمتصي مالتي انتي نزوم كالا أي سالساي سددو ناب فرنساي تعامومن ناب جرمن كمو خموسو إلهم زخدو زورو سبات انتي أدى اليوم اللو مسلم حجنا أبنى طاب جرمن أتي ناي عقبة كونتات كفتن يفتنوه بسلسته معالتي أب سلسته معالتي اتساب مالتيو عقبة حاتيتو تحرو زنا عساري عصابعتي فينجر برينت يقبر أب مجمرتا أب طليان غيرو ندحر كوينو السو ندحر تفاليتو بزي كالا أي حساب مالتيو قالت يفوم كسوغويهم نابتا تملكتو عد مالتي تا تملكتو عد وين ناب سالساي عد وي كأنا ناب عدو توسدو سقع زسوغوغ ناب عدو ناب زن دخا عدتات أوروبا كوساديو أبو صانيحو دحرقو ناب عدو يملسو مالتي نيشتي يترر اللو أصبكم سمعوني اوكي كاد اخا ايدوم مسحابو زوم 3-4 عدتات توريست خوينم زورو نبرو مالتي انتايم حج خونو ناب جرمن وي كان ناب كال نابتن كال اوروبا عد ندحر كيدو كيدوم غزيኦም يحصر تبروسس حدا قال ايكا ገንዘብ يقنسهم ወይ كأني أي وهابو من أتي أزول ببابا لايستون زبهال ناي asylum application profits مالتيو application apply زجبرو profit ገንዘብ ديو غلاديو أسو يقنس ወይ كأني أي وهابن اتا زخفأت عم بجرشتا زقمتو أنتايا مأسرتي هافتونغ يبلوا مأسرتي سقع زوسد سقع زتصاره يسر مالت اب بيت مأسرتي غلا مستوم غبن زغبرو اي كم خونن اب كالئ بوتا اي انقساقسن مالت زب ازيا اصبيكم سمعوني اوكي كالئ اب انتاي زبحال نجر امصيوم الله حجي قدم حجي زي نبريو اوكي حدش فعودنو حدش حق ممرحيو سكرينينج زبحال ممرحي امصيوم الله
ازي سكرينينج اب كلن اوروباويت عدتات يسرحيو اب كلن اب طليان جرمن جلا كله اب كله سكرين تقبروا إخم اب كلن مأتو مالتيو بحقاون دحر مزيخم اب ايربورت سكرين تقبروا بزي حقاوي اب بوردر ابتي جمجم ببحر تمزقو ابت بحرتات يوم كحزقهم دحرقو ابقو ناي مجمرتا ناي عقبة بروسس كمان ايكونانيو جانا ناب عقبة زبحال انفتكم اي بلكم ليكم جانا نابوتات كيكركم تتحيزكم تخونتات يمرمر مالتيو اوكي كلت عينت ناي بوتاتات كلت جيروم فاليوم ولو حدا اب بوردر ويكاني اب ايربورت قال ايكا اب وسط عدي انلاند مالتيو كم قال جيرو كم كلا كوينكم تعاتو تخونيكم اب جرمن اب كال عدي مساعتكم عقبات اندحر حاتيتكم دحرو السو ناي انلاند بروسس بحال حيزوم ات بروسس زغبرو مالتيو بعلمن ابنت نا فرانكفورت نا جرمن مزيوم نا فرانكفورت اندحر اتيكم ا فرانكفورت منيت توانا سراح سرحو ناي فرانكفورت كتما اوسلاند بهرده بوليس بحنساب كوينوم از غداي يسرحوتو انتي ت سكرينينج زبال سكرينينج مالت متصراي مالتيو اوكي انتي ام كذا صاريو اصبيكم سمعوني سكرينينج حدا قطر حدا كتصاري زلو انتايو مننت identities كالخا زي شرحايس اوبا بروفوم انتي مالتيو ناي security قدايو منيخ نسخي نابنت كما يجري زغبر حدا ناي اساري ازابعتي فينجر برينت متجبري انتي يو انتي مالتيو زي اساري ازابعتي سمعوني اوبا بروفون وي كانتي مرغغات سراح زسرح ناي بوليس بهرده وي بوليسات يوم زي ناي مرغغات سراح تسرحو اسارة عصابتي كجبرن كله حدا ناي اوسلاند سنترال ريجستر زبحال نجار አለው ናይ ኩሎም ካብ አውሮፓ ወጻይ ዝመጽ ሰብ ዝምዝገበሉ አሴት ኤር ዝባሃል ፕሮግራም አለ አብኡ ያአትው እቲ አሳሪ አጻብዕቲ ማለት እዩ ኦኬ ካልኻ እቲ ኖርማሊ እንታይና ፊንገርፕሪንት ንብሎ ኦኬ እሱ ዝምልከቶ ካለ ቢሮሎ እሱ ኸአ አብኡ ያአቱ ማለት እዩ አዙል ከም ዝሓተትኩም ኦኬ መጽኹም عقبا حتت مخانكم كا زمزغب كالي بروجرام كالو ابو حقاو زخونه بروجراميو ابو تاعتو كان خا بوندس سنترال ريجستر ناي هاجراوي فيدرال ناي جرمن مالتي كله سب زمزغبلو سب بزح غزي جبن زفصمه ابو يمزغبي تعشمو ما انت كلهم كفلتوا مالتيو ابو يمزغب تسب كالخا كل شيء نفلتوينا اويروداك سبحال نجر አለው مش اب اويروداك اتي تمننتنا يمزغب اب فيز كايرعي فيز مالت فيزا انفورميشن سيستم ناي اوروبايو ابو يعتو تمننتنا اوروبا ناي اوروبا داتا بانكيو አብኡ ያአቱ ይምዝገብ ናይ ሸንጀን ኢንፎርሜሽን ሲስተም ዝባሃል ከአለው ሁሉም
بشنجن فيزا زمت وسبات زمز قبولو SIS بحالال أبو خاطيو تمننت أبو خا كرعايو مالتيو مننتنا كله أب كله بتاعي زمز قب مالتيو أوكي كال خا نيستي تدنجز انت أزيا أقداسي نجار سلزخونيو أب بناي international data bank خا تشيكون كجباريو يبل إذن تاي مالتيو نورمالي ب انتربول داتا بانك انتربول مالت ناي بي كلن عدتات ناي علم كلن عدتات بحنساب كوينوم جبن اندحر تساريحون عبنت زتحبابرائين تحبابيرن تجبن سر حسب من انت خفلي من انت نابت بوتا خوسد بحنساب ناي علم بوليس الكم كت قلتوا تخوليهم اب وين كعتو يمالتي حجنا عبنت سلازي مننت قير كا ممصعسي ايتواصنيا مالتي انا بفلاي ناي ኤርትራውያን ኢትዮጵያውያን እንዲሁም ቶም ብዙ ጊዜ ዝከታተሉኒ ናይ ኢትዮጵያ ሕጅና አብነት እዚ ናይ ፋይዳ ዝተባሃለ ፕሮግራም አሎ ናይ ዓይን ስካን ናይ ፊንገር ፕሪንት ስካን ኩሉ ተገይሩ ዝወፅእ መንነት እዩ ሕጂና አብነት ጀርመን ወይ ካና አውሮፓ ምትሕብባር በኢንተርፖል ምትሕብባር እንድሕር ደልያ ናይ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ሰራሕ ተኸልያ ማለት እዩ መንነት ምሲ መንነት እዩ ማለት እዩ ስለዚህ ሓደ ሰብ ሶኢሉ ዘይኮኖ ኢየ ኢሉ መጽኡ ኣብ ዝኽብብ ኣገዳ ብጣዕሚ ኣጸጋሚ ይኸውን ኣሎ ማለት እዩ እንፈልጥ ኣለና ስለዚህ ናይ ኢንተርናሽናል ዳታ ባንክ ማለት ዓለም ለኸ እዩ ፊንገር ፕሪንት ክንገብር እንኮለና ኣብ ኩሉ ዓለም እዩ ማለት እዩ ጅና ኣብነት ኣብዚ ዓዲ ኢዶም ክህቡን ከለዉ ኣብ ኣሜሪካ ዝነበሩ ሰባት ናይ ኣሜሪካ ዓሳራ ኣጻብዕቲ ኣብዚ ዓዲ ይወፅእ ካናዳ ዝነበሩ ናይ ካናዳውን ኣብዚ ዓዲ ይወፅእ እንታይ ማለት እዩ ስለዚ ሲስተም ኣሎ ናይ ዓለም ለኸ ኢንተርናሽናል ዳታ ባንክ ኣሎ ማለት እዩ ምስኡን ይተሓሓዝ እዩ እዚ ስለዚ ሓደ ሰብ ናብ ኣውሮፓ ክመጽእ እንከሎ ኣሳራ ኣጻብዕቲ ክገብር እንከሎ ምዘን ሕጂ ዝበልክዎን ኩለን ሲስተም ክምዝገቢ ማለት እዩ መንነቱ ይፍለይ ኣሎ ካብ ሮማንያ ድዩ ካብ እንታይ እዚ ካብ ግሪክ ድዩ ካብ ገለ ብተመሳሳሊ መጽና بتمساسالي سايب نمت علينا دو قال تم دو بليز تدنققوا تمساسالي متسي هاد حروا عبزي حجة بازي تفلا مالتيو اتزا حاسكايو ورقت النحر حيسكايو نسخاهم كان اوكي نسخاهم كان ابو زولو السوخ وابن كله عصارة عصابعت اللو ناتكا خاليو انتاي مالتيو زي ناي بمننت እንታይ በሃል ማለት እዩ ማጭበርበር ኣብ ቤት ማእሰርቲ ኢኻ ተኣቱ ዘለኻ ኣትሪሮም ወለው ፕሊዝ ኣትሪሮም ወለው ስቂሉ ኣይኮነን okay so please we need to take care እዛ ሓደ እዩ በዚ የጻሪዩና እዮም ከጻሪዩና እዮም ስለዚህ ስክሪኒንግ ማለት ሓደ እዚዩ ካልእ ከዓ ናይ ጥዕና ይመርመር እዩ ኣብቲ ስክሪኒንግ ግዜ እዚ ወዲ እዛ ጓል እንበርከብ ጥዕና ድያ ዘላ ስነ ኣእምሮዊ ድዩ ስጋዊ ድዩ ኣካላዊ ድዩ ብዙ ዓይነት ናይ ጥዕና ምጉዳል ኩነታት ይረአ ኣሎ እዩ ስለዚህ ብባሕሪ ዝመፁ ሰባት ክህሉ እዮም ብዙሕ ትራውማ ዘለዎም ሰባት ክህሉ እዮም ሽዑ ንሽዑ ናብ ሕክምና ክወሰዱ ዝግብኦም ሰባት ኣለዉ ብኽብሪ ከዓ
لحالة زي كونو سبات بشنجن فيزا متيوم صري لهم متيوم إدام كبو زداليو سباتون كلو يوم مالتيو السومون تمساساليو سكرينينج كجبريو سكرينينج نيتعنا كالخا vulnerability تبال vulnerability مالت كم اتزمصهم اتخابت كابت زمصلو عدي زمصهم مخنيات اسكا حجي يربشوم ديو vulnerable زخونو سبات انتاي عين سبات يمثلكم قلصلكم قولعو under age تحت 10 شمونته vulnerable تباهلهم مخنياتو تي صقم اللهم مالتي experience اللهم يو اوكي سبدي خموت ريوم سبدي خغودا ريوم انت بعلم كو تغوديوم بصح صقم نيروم اوكي سلازي السوم نعوم يو توانا نجر vulnerable proof كغبري مالتي vulnerability دحرو حجنا غيركم الله بزعما مننت كم تحجز نجركم ناي مننت غداي عبي نجريو بيومتري شداتن زي ناي سلخ ساليو اغلابيطوم سلخوم يوم زنخوم كل نجر ناي دحننت كنترول كغبريو جبنا لكم ديهم انتربول مالت جبن زغبره سب كفلاتيو ام امبركز سب منيو جبن مالت مننتون مغياريو اوكي ارتراو خونكا سومالي نو سوداني نو كينياوي الكان حتمت خونكا تودي خلها اك خونني اوكي ايثيوبيا خونكا سوداناي ارتراي غلا اي تسرحنا يا زلا حاجه اوكي اي تسرحنا يا زلا اذا كله كنترول جباري دحرقو اتي ناي ورقتك وهابكم يو ثلاثه معلت يزخلوا ነገር ዝግበር ወረቀትك وهابكم يو اتي اوبا بروفون فورمولا ዝባሃላለው ፎርሙላ ትመልኡዎ ማለት እዩ መንነት ካባኹም ከዓ ኢንፎርሜሽን ዝጽሓፋሎ ትፈርሙሉ ድሕርኡ እሳያ ናብቲ ቀጻሊ ስቴፕ ዝወስደኩም እዚኣ ክትረኣያ እዚኣ ሕጂ ትመልዋ ትረኣያ ድሕርኡ ኢኹም ተተብሉ ታትቅጽል እንታይ ኣትኸውን ዘላ መሲልኩም አንትራክሽቴሉንግ ኦኬ እዚ ኩሉ ምስ ገበርኩም ሰለስተ ዓይነት ስቴፕ ክትጅምሩ ኢኹም ሕጂ እዩ ዕቁባ ዝጅምር ዘሎ ናይ ዕቁባ ሓደ ስቴፕ ኢልኩም ትጅምሩ ድሕሪ እዚ ኩሉ ምስ ተጻረየ እዩ ሰለስተ መዓልቲ ኦኬ ስክሪኒንግ ተገይርኩም ኢኹም ድሕርኡ ዝቕጽል ስቴፕ ሰለስተ ኢለኩም ኣለኹ አንትራክሽቴሉንግ ወይ ከዓኒ እቲ ናይ ዕቁባ ምሕታት ማለት እዩ ዕቁባ ተሓቱ ሓቲትኩም ኢኹም ዕቁባ ክትሓቱን ከለኹም ኣብ ጀርመን አንኩምፍት ናኽቫይስ ዝበሃል ወረቐት ክወሃበኩም እዩ ኦኬ እዚ እንታይ እዩ እዚ ዛጓል እዚ ወዲ ዕቁባ ሓቲቶም ኣለው ዕቁባ ሓቲት ኣላ በቃ እዚ ጥራይ እዩ ኦኬ አንትራክሽቴሉንግ ጌርኩም ፎርሙላ ትሰድዎ ኢኹም ድሕርኡ ከዓ እዚ 5 እስከ 15 መዓልትታት ይወስድ ኣጸቢኩም ስምዑኒ ፕሊስ ድሕሪ ጁን 12 ተኣቱ ሰባት ኣጸቢኩም ስምዑኒ ወይ ከዓነ እንድሕን ንዓኹም ዘይምልከተኩም ኮይኑ ፕሊስ ነቶም ዝመጹ ዘለው ሰባት ንገርዎም ክንደይ ከፊሎም ክንደይ ኢንቨስት ገይሮም እዮም ዝመጹ ዘለው ክንደይ ህይወት ከፊሎም ክንደይ ቁስሊ ሓሊፎምዮም ዝመጹ ዘለው ከይበላሸው እቲ ናይ ዕቁባ ኩነታቶም ህይወቶም ከይበላሸው ፕሊስ ኣመሓላልፍዎ እዚ ነገር ኣብዚ ኩላትኩም ሕጂ ዳርጋ 112 ሰባት ትሰምዑን ኣለኹም 4-5 ሰብ ጥራይ እዩ ኾማን
لايك زغبر زلو ወይ ከአኑ ታፕታፕ ዝገብር ዘሎ ብጣዕሚ ዝገርም ብሓቂ ብጣዕሚ ይገርም እዩ ከምዚ ክኸውን ኣይነበሮን ኦኬ እዚ ንዓኹም ብጣዕሚ ዝጠቅም ናይ ጊያስ ሪፎርም የብረህልኩም ዘለኹ ኦኬ ኦኬ ሶ አንትራክስ ተሉ እቲ ናይ ዕቁባ ምሕታት ይጅምር 15 መዓልትታት ይወስድ ናብቲ ቀጻላይ ስቴፕ ንኽትከዱ ቀጻላይ ስቴፕ ረጅስትሪ ኢሉ ኦኬ ረጅስተር ትገብሩ ትምዝገቡ ኩለን ናይ አውሮፓ ዓድታት ዝተፈላለዩ ኣሰራርሓ ክህልወን ይኽእል እዩ ግን እቲ ስክሪኒንግ ዝበልኩኹም ኩሎም ይግደዳየን ኩለን ይግደዳየን ሽዌደን በሉኒ ስዊዘርላንድ ኩለን 26 ዓድታት ስክሪኒንግ ክገብራ ተገዲደን ኣለዋ ካብ 12 ጁን ጀሚረን ኦኬ ኣጸቢኩም ስምዑኒ አንትራክስ ተሉ መጀመርታ ናይ ዕቁባ ምሕታት ካልኣይ ከዓ ምምዝጋብ እንድሕር ተመዝጊብኩም ድሕርኡ ዝቕጽል እንታይ እዩ እቲ ኣይንራይሹ ወይ ከዓኒ እቲ ናይ ዕቁባ ሙሉእ ንሙሉእ ተቕርቡሉ ጊዜ እዩ ኦኬ ተቕርቡሉ ጊዜ እዩ ሕጂ መን እንታይ ይገብር ክነግረኩም ብፍላይ ኣብ ጀርመን ዘለኹም ኣጸቢኩም ስምዑኒ ስክሪኒንግ መን ዝገብር ናይ 3 መዓልቲ ኣብርሄልኩም ኣለኹ ናይ ፖሊስ ስራሕ እዩ ብፖሊስ ይኹም ኩሉ ነገር ዝግበር ስለዚ ኣይትፍርሁ ክትፈርሁ የብልኩምን ፖላይስ እዮም ኩሉ ነገር ዝገብሩ 3 መዓልቲ መጽርሕን ለኩም መደቀስን ለኩም ትበልዕዎ ለኩም ኩሉ ጸገም ይብሉን እተር አንትራክስ ተሉ እቲ ናይ ካብ 5-15 መዓልትታት ዝወስድ እሱ በቲ ንኣብነት ኣብ በርሊን ትመጹ እንድሕር ኮንኩም ፖሊስ ክሰርሖ ይኽእል እዩ ባንፍ ክሰርሖ ይኽእል እዩ ሌያ ወይ ከዓኒ ኣውስላንድ ብህደ ክሰርሖ ይኽእል እዩ ስለዚ እቲ ስራሕ ዝስራሕ በዚኦም እዩ ስለዚ እታ ናይ መጨረሽታ ረጅስተር ምስተመዝገብኩም እቲ ዕቁባ ትህቡሉ ጊዜ ካብ 21 ስጋዕ 2 ወርሒ ማክሲማል ይወስድ ኦኬ ከምቲ ናይ ቀደም ከምቲ ናይ ሕጂ ይኮነን ኦኬ ስለዚ ብዝሓፀረ ጊዜ ኩሉ ነገር ክውዳእ ስለዝደልዩ እዮም ኦኬ ሕጂ ናብ ሓንቶ ቦይ ዝብለኩም ነበርኩ ከዓ ክመልሰኩም ኦኬ ኣብ ስክሪኒንግ ጊዜ እንደገና ናብቲ 3 መዓልቲ ከዓ ክወስደኩም ንእሽተይ ዘየብርሀልኩም ነገር ኣሎ 3 መዓልቲ ክወስድ ኢለኩም ኣለኹ ሓደ ካልኣይ ከዓ ብመንነት ምቕያርን ብመንነት ማጭበርበር ኦኬ ቤትሩግ ምግባር እንድሕር ሰብ ተረኺቡ ናይ ነፃነት ገደብ ወይ ከዓኒ እስሪ ምእሳር ክህልው እዩ ሰብ እንድሕር ተኣሲሩ ዕቁባ ሓትት ክንደይ ህይወት ከፊሉ መፅኡ ናብ ቤት ማእሰርትሲ እዚ ኣይግባእን ስለዚ ክትመፁን ከለኹም ብባዕልኹም ሶማሌ እንድሕርኩም ካ ሶማሌ ኢኻ ትብል ካልእ ነገር ከይትብል ኦኬ ስለዚ ኣብ ስክሪኒንግ ጊዜ መሰልኩም እንታይ እዩ መሰልኩም ኣጸቢኩም ስምዑኒ ናይ ሕጊ ኣገልግሎት ምርካብ መሰል ኣለኩም ግዴታኹም ንሕጊ ምግዛእ ግዴታኹም እዩ ናይ ሕጊ ውክልና ምርካብ መሰል ኣለኩም እዚ ኩሉ ከብርሁልኩም እዮም ፕሊስ ተጠቀሙሉ ናይ ጥዕና ድዩ ናይ vulnerabilitet አንቶቦይ ገሊጸልኩም ኣለኹ እቶም ብዙሕ ዓይነት ወጽዓ ሓሊፎም ዝመጹ ናይ ስነ ኣእምሮ ይቁስል ድዩ ብዘይ ኣላይ ዝመጹ
ኣዋልድ ዝተዓመፃ ድዩ ኣዴታት እንድዒ ብዙሕ ፀገም ብፍላይ ምስ ጓል ዝራኸብ ፀገም ዘለወን ኦኬ እሰን ጉዳይን ክፃረያ እዩ ኣብ 3 መዓልቲ ክናዋሕ ዝኽእል ምናልባት ብሆስፒታል ድዩ ገለ ድዩ ከኣትዋ እንድሕር ኮይነን ክናዋሕ እዩ ማለት እዩ ኦኬ ሕጂ ነቶም vulnerable ዝኾኑ ሰባት ዕድመኦም ንኣቅመ ኣዳም ዘይበፅሐ ትሕቲ 18 ዝኾኑ ብዘይ ኣላይ ሰብ ብዘይ ስድሮኦም ዝመፁ ሓደ ኣዋልድ ሕማም ዘለዎም ሰባት ስነ ኣእምሮዊ ጭንቀት ክኸውን ይኽእል እዩ እዚ ኩሉ ብፍላይ ሚንደያሪገ ትሕቲ 18 ዓመት ዝኾኑ ሰባት ኣብ ስክሪኒንግ ግዜ እንታይ እዩ ዝግበር ኣፀቢኩም ስምዑኒ ቅድሚያ ይረኽቡ ካብቶም ካልኦት ቀዲሞም ይእለዩ ጽቡቕ ኣረኣያ ክህልዎም እዩ ምክንያቱ ኣንደር ኤጅ ስለ ዝኾኑ ናብቲ መቐበሊ ቦታ ክወሰዱ እዮም ናብ ሆቴል ድዩ ኤርስተ ኣይንሪሽቱንግ ኣውፍናማ ኣይንሪሽቱንግ ኤርስተ ኣውፍናማ ኣይንሪሽቱንግ ዝበሃል እዩ እቲ ካምፕ እዩ ማለት ናይ መጀመርታ ካምፕ ናብኡ ክውሰዱ እዮም ብጣዕሚ ዘሕዝን ነገር ግን እንታይ እዩ ዋላ ቆልዑ መንነቶም እንድሕር ዘየበለ ንኣብነት ምስ ስድራ እንድሕር ኮይኖም ግን መንነቶም ዘይተፃረየ ፀገም ዘለዎም ወይ ከዓኒ ኣብ ካልእ ዓዲ ሴኮንድ ሚግራሲዮን ኢለኩም ኣለኹ ኣብ ካልእ ናይ ኣውሮፓ ዓዲ ዓሳሪ ኣፃብዕቲ ኣለዎም ናብዚ እንድሕር መፂኦም ስጋዕ ዝምለሱ ዋላቶም ቆልዑ ምስ ስድሮኦም ክእሰሩውን ይኽእሉ እዮም ኦኬ ክእሰሩውን ይኽእሉ እዮም ስለዚ እዚኣ ክትነፅር ኣለዋ ማለት እዩ ኣፀቢኩም ሰምዑኒ ይላቦ ኦኬ ሕጂ ኦኬ እዚኣ ናይ መጨረሻ ስቴፕ እያ ብዛዕባ ስክሪኒንግ ሞር ሎሚ ክነግረኩም ዝደሊ እዚ ኡበፕሩፉንግ ፎርሙላ ወይ ከዓኒ ናይ መረጋገፂ እዘን 3 መዓልቲ እንድሕር ሓሊፈን ኣብ መጨረሽታ እቲ ፎርሙላ ዝምላእ ኣሎ ብዛዕባ መንነትኩም ሽምኩም ገለገለገለ ኩሉ መሊእኹም እንድሕር ሂብኩም እሱ የፃረይ እሞ መልሲ ክመፀኩም እዩ ኦኬ መልሲ ክመፀኩም እዩ እንታይ ማለት እዩ መልሲ ክመፅእ እንከሎ እንታይ ሰብ ክፅበይ ኣለዎ 3 ነገራት ኣለዎ ሓደ ኦኬ ደሓንዩ ሰብ እዛ ጓል ደሓንያ ኣዙል ፈርፋረን ክጅምር ይፍቀዳ እዩ ኣዙል ፈርፋር ወይ ከዓኒ እቲ ዕቑባ ንኽትሓትት ይፍቀዳ እዩ ተባሂላ ካብዚ ቤት ማእሰርቲ ክኸውን ይኽእል እዩ ካብዘን 3 መዓልቲ ዝወስድ ናይ ስክሪኒንግ ታይም ካብኡ ተወሲዳ ናብ ኤርስተ ኣውፍናማ ኣይንሪሽቱንግ ወይ ከዓኒ ናብ ካምፕ ኖርማሊ ካምፒ ንብሎ ኢና ናይ ዕቑባ ዝሓተቱ ሰባት ዝነብሩሉ ናብኡ ክትውሰድ እያ ናብኡ ተኣቱ ማለት እዩ ምክንያቱ ኣዙል ዕቑባ ንክትሓትት ናይ ዕቑባ ፕሮሰስ ንክቕፅል ተፈቒዱላ ኣሎ ድሕሪኡ ናበይ ትኸይድ ናብ ረጅስትሪ ሩም ኦኬ ኣንትራክሽቴሉንግ ረጅስትሪ ሩም ኣይንራይሹንግ 3 ስቴፕ ኣለዎት ናይ ዕቑባ ኣካይዳ ሓደ ዕቑባ ምሕታት እሱ ዝሓተተ ሰብ እንታይ ይወሃቦ ኣንኩምት ናኽባይዘ ወይ ከዓኒ ወረቐት መንበሪ ንግዚኡ ክወሃቦ እዩ ድሕሪ ከዓ ረጅስተር ግበር እዩ ክምዝገብ እዩ ድሕሪኡ እቲ ዝተመዝገበ ፕሩፍ ምእንቲ ከረጋግፅሉ ንባንፊ ይሰዶ ማለት እዩ ሕጂ ኩሉ ተሰዲዱሎ ትውፅኢት ፖዘቲቭ ፅቡቕ እንድሕር ኮይኑ ከምዚ ኣገይሮም ይሰድሉ ካልእ ከዓ
نونو ازي ناتنا سرح خونن اب طليان عشرة سلازلو وناب طليان كوسد اللو كبهالي خليو ويكاني شعو مالت دحر سلسته معلتي مملاس ناب عدو كجمريو ناب تزمصو ويكاني ناب سالساي عدي بزي سلسته معلتي imagine سلا اب سلسته معلتي زخول بروسس توديا عقبا كحاتت السب يملسالو مالتيو ناب عدو ناب ኤርትራ يملسالو اتريرو مولو ينغركم الله حدا بحدا تي بروسس اتي كغبروز حسبو ينغركم الله دحري شعت معلتي اندحر زي تقبلوكم اندحر صقام علو عليكم ناي مننت محساو دي قال صقام اندحر عليكم بزح صقامات اندحر زي كواليفايد زي كوينو تناي عوبا حتو يملسكم علو يملسكم إرترا دعا خمي غيرنا نحنا إرتراينا بعدنا نعتو أي سمعكم أي تسمعونهم I'm sorry تريرو له تعاتون كلهم بتي أجباب تعاتو تدعليو نمنتاي مزيخم كلتا عينت حتوتات كمزأكم يو نمنتاي كاب عدكم مزيخم كلا إكنا بعدكم دحر مليسناكم انتعهم تخونو أصبكم كتدالو يقبع I hope تسفى قبر تردادينا لنا كبرات تختاتلتي مدب أديس يوتيوب بزعبا جياس ريفورمي زردكم زلهمو I hope ترديكم إلي حسب نعهم يملكتكم يو تتكاملو ويكاني نتوم زملكتهم سبات نخسمعوا بليس شير قبرو إذا حجي بيوتيوبون خرعايو أبزخاء تريونا زلهم سبات علىهم تتكاملو بلكم thank you so much يبلكم ciao ciao